هلا بالعيون، متحمس. بعد ماكو شباب، كلنا نشرب مشروبات باردة باي وقت، ولا هو الصيف راح يخلص، بس عادي. مثل ما قاعد تشوفون، مكعبات الثلج بدت تكبر اكثر. باعوا، شوفوا هذني هذني. okay شباب، okay شباب، بدا يتحرك. شوفوا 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 شوفوا، بدا يفرغ المي. okay، ها قاعد تتحرك، قاعد يشوفون. اوه، ايش يصير؟ اوه، وقعن وقعن وقعن. شوفوا شباب، شوفوا شباب، طلع لي ثلج. شاله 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 شاله. اوب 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 اوب. شوفوا الثلج، شوفوا يا عيال، شوفوا دي يفرغ. صعد مي ثاني. رجع صعد غير مي. شوفوا شوفوا شوفوا، راح يرجع يجمد مرة ثانيه. واحد الثلج اللي هنا، شوفوا شباب، طلع هذا الثلج. شوفوا ثلج هذا لو مو ثلج. 8 دقائق بالضبط، 8 دقائق مثل ما قالوا، ويقدر يجمع لك واحدة ورا الثانيه. تحطه مثلا يم الثلاجه، تخلي بيه مي، تشغله مثلا قبل الفطور برمضان، فشي. ولو هو هسه الصيف راح يخلص للاسف، وانا جبتها.